بخیر بینندگان عزیز، امید مونم که تمام شم جور صحتمند باشین. مو آمده امروز د فوتبال استادیوم که د جزیره لوفوتن استه اور رینه شهر شی استه. And شریف جانم درز درون خور آماده کده ریه. از همگی شم انشالله که روز خوب و خورم داشته شین. دیگه ما درون آماده نم که فلای کنیم بله امزی استادیوم چطور استه؟ آن، استادیوم شی بینندگان عزیز اوتر خاص نیسته، راست شی بگم. یعنی استادیوم استه، ریزه استه فوتبال استادیوم شی، اما د اینجی درون که بال کنی، گردبر شی خیلی منظر خوب داره. دیگه اموتر که اوش مونین، یعنی پس پشت استادیوم آو استه، بس ریزه ریزه جزیره یا کوه یا. دیگه درون از اینجی خیلی خوب شی مایه. دوستان مور گفته ده که اینجی جای درون استه. بس اینی طرف شی ام که استه اینجی مردم فیش زیاد قدید مونه. مو تا اشته خیلی بویم میده، بچه‌ام گفت بوی میده، اما اینی روی در روی طرف که بوری دیگه اینجی در فیش گرفتن قدید کده. دوستای گل، اینی چیزا را که مینگرنین تمام سر ماهی استه. در این منطقه زیاد که مو دیدیم، اینمی تر جور کده بود، در این فکر بودیم که والا ای برای چی استه، اما بعد از اون متوجه شدیم که ای بلده قدید کدونی ماهی استه که زیادتر ماهی رو در اینجی قدید مونه و اینمی تر بسیار در بال امونجی استه. ما جای خیلی زیاد از این دیدم که اینمی رقم چو جور کده، قد چو اینمی تر چیز بسیار در نظر آدم عجیب معلوم میشه. واقعا یک کشور پیشرفته ایت یک چیزی. باز خب اینا بلده خود خو دلایل خیلی خاص داره حتما که ای کار را مونن و باور شم موشه که در ناروی قدید هم خیلی اینا زیاد مونن، یعنی زیادتر که استه قدید بین خود خو کلچر شی استه، رواج شی استه که در زمان یک مراسم خوشی شی که زیادتر در کریسمس هستن، اونا که استه قدید پختنن، امیتر امو سابقه هایش، مقصد نسل نو امیتر بچای از ما و شما وری که قدید اوش موگه گوشت گنده نمخوره و اینا هم امو رقم استه، اما امو کونایش که استه مثل از ما و شما وری اینمی رقم امو رسم و رواج قدید خور پیش مبره. بینندگان عزیز، از اینجی مو رایی استه د یک جای هایکینگ که بری کو بور موشنی، نام شی ام استه رینه‌برگن که دو جای هایکینگ د لوفوتن استه، یک دنه شی خیلی زیاد استه، ایشی تقریبا 2-3 گھنٹه شاید شونه، اما توخ کنی رای شی کم از دیگه پرسان کنی مو گفت سخت استه که 2000 دنه زینه داره. بس موری خیره، بچام شوق کده که آیا تا کجای شی بال کده میتنی یا نه. بس ای رای شی ام که استه اینجی او طرف جای پارکینگ استه که گاډیار باید پارک کنی. بس بعد از او از بری رود دیگه پیش قدم زده بوری. مو گاډی را استاد کدی ده اونجی، رایی استه سنبلو دیگه. ایان و عالیه همرای بابی خو اونا ام د پیش استه. یعنی اینجی هم یک پول استه، خیلی خوب شی ویو داره. بینندگان عزیز، ما خود ما که د اینترنت چک کدم، هایکینگ ازی تقریبا 2 کیلومتر بیله استه، ولی بخاطر که پارکینگ خیلی دور استه، پارکینگ شی، از پارکینگ تا امی جای را تقریبا 1 کیلومتر بری رود استه که مو دریز راه رفته رایی استه. یعنی روی دروی تنل که استه، از پالوی تنل یک راه استه که از اونجی باید که آدم بلو بور شنه. دیگه یعنی رای که بری زمین، بری روڈ آدم که موره، از این شی انمی راه ره کم طولانی مونه، بخاطر که ای پارکینگ رم که مو استاد کردین، پارکینگ فری بودک، مفت بودک که پولی نبودک. اما د نظرم یک دو جای دیگه پارکینگ داره که اونای شی پولی استه. دیگه اویش رم ما خبر نیستم، چون که مو پیدا نتنستی، یعنی پارکینگ را پیدا تنستی که دمینجی شی پارک کده مو آمدی که او پارکینگ های شی پولی والای شی آیا نزدیک استه یا نیه، ولی پارکینگ شی کم ذره دورتره که 1 کیلومتر فقط امی استه قدم زدوی شی. دیگه یالی هم نزدیک شدی، نزدیک تنل استی که از پالوی تنل دیگه رای بلو داره که بلو آدم بال شنه. بله از ای چیز آمدیم، می‌خوای بله کو بری. ای کلگی شی مشتمل به بیشتر از 2000 دانه زینه هسته و د حساب کیلومتر 1.1 کیلومتر از یک دور موشه. خو مسلم که برگردید 2.2 کیلومتر موشه. دیگه اینا آمد برای از ما گفته که واقعا شما خو ازی به شیخ می‌خواین بال برین؟ ما گفتیم اموتر اراده داریم. گفت که ما شما را نظر میدیم که نرین، امروز نرین، به خاطر که د بال خیلی باد شدید استه و ما فکر کنم برای شما امروز روز مناسب نیه که برین. دیگه ایان ضد کده که ما مورم، ما تا یک جای را ایان موبریم که تا ای خوش شنه که مور آورده، اگر نبرم باز جنجال نه، مگه تو گپ از مر گوش ننی. باز موقع باید گپ از مر گوش کد دیگه. بریم بچیم، آماده ای؟ Yeah. Ready? Yeah, I'm going to hold your hand very tight. خب تو دیست از مر محکم می‌گیری؟ Okay. خب بریم. دیگه باید که بریم. خب، بسم الله کده موری دوستان عزیز. دیگه بوری که مو خو اراده داشتی تا بلو را بوری، اما توغ نی که تا کجا را بال کده می‌تنی، طاقت آورده می‌تنی، به خاطر که موگه د بال که موری باد هنوزم زیادتر شده موره، اوری هم که تمام زینه استه. I'm gonna have one more. عالیه ساقی موخوره که انرژی بگیره. This is my rubbish now. خو خیر، ربیش خو د جیب خو، بسته رفتی منه بین پورتونی. بینندگان عزیز، هر سه زینه را که پیش مایی، انمیتر برای زینه لیکایی کده که چند دانه پیش آمدی. دیگه مو 500 زینه را آمده، یعنی برای 500 استه که خیلی خوب، تقریبا از چهار حصه مو یک حصه شی ره آمده. دیگه انتر پیش پیشی همه رای شی زینه استه، زینم که از سنگ جور شده. بس دیگه ما قنجقه عالیه آمدم تا 500 زینه را، ایان قنجقه شریف پس منده. عالیه پیش قدمی کده، گفتک بوری که مو استو وین کنی. این عالیه قنجقه ما می وین کده. عالیه جد کدی نه؟ بابی قد ایان ته بال نمده. Yes. Mama, now I have energy left. Now let's go, Mom. I got energy. پس کد انرژی داری یال بوری؟ Yes. خب، بوری دیگه. آفرین عالیه را. 400 now. آره. دوستان، یک معلومات که ای زینه ام از او پیش نبوده. زینه ازی ام کنسترکشن شی د 2016 شروع شده که بس ای پوره زینه خلاص شده د 2021، د غولای 2021 د گرمیا دیگه که زینه جور شده. امزو 2021 تا بال انمی راهی زینه درئی که زینه سنگی استه. Mom, should we hold hands now? ها، بیا، این دست گرفتم. Mom. این چوکی است، اگر می‌خوای بیشی عالیه. بیا اینجا بیشی تا که بابی ازنا هم بایه. What? No, I want to win. می‌خوای وین کنی؟ Yes. خو خیر، می‌خوای کم رست کنو بس بوری، اوکی؟ آفرین. ایان قد عالیه ریس اشته. عالیه پیش پیش رفته ره، یکی ایان مر گیر نکنه. ایان هم یلگاش نیسته، مندم شده. رست ننه، موگه ما مورم، عالیه ر باید گیر کنم. رست نی؟ بشی دیگه. اوکی. Mommy, sit there. Mommy, we are doing a rest time. It's time for rest. Mommy. Sorry. باید بیگ پشت کنه خودشون، بس بفهمین که ما چطور. از تو ده کته کته بیگ دیگه کس پشت کرد. دیگه کاش هایکینگ. ما پر زندگی خشت اندم. تایل کار کردم. اینا برو که خشت کار کنه. از تو ده اینا تیز تیز مایا. اونا خو مسلم. ها؟ We are doing a break. You want to go up again? No, I think we're doing a break because we're doing a rest. But it's too ugly. What to do? We are not. دوستان بخیر، 1000 زینه را آمدی، نصف کده دیگه. Look. اینا 1000 steps آمده گیان قنجغه عالیه. Yeah, Mom. 1000 steps. I'm right here. به خاطر شدت باد مو امی کوهنوردی خو ره امیش توقف میدیم. سنتیلا تا میشی دیگه امی جان جوری کسه باشایی. دیگه واقعا ایان زیاد خیلی تندرسته خد عالیه. ما به خاطر بیگ پشت می‌کردم، چیر خم بیخی حال خراب شد، سرم چرخ مخوره. خیلی بهتره که امزیش تا شنم بس دیگه، چون ما 1000 دانه زینه دیگر باید تام برم. د نصف راه استه دیگه دوستا. بس. 1000 دانه زینه رم ده، 1000 دیگه منده که تا بلو بوری. دیگه ایان و عالیه جان خو ریس اشته دینا، شکر خوب بودک، ولی شریف را کم حال چی گرفته دیگه. اینالی د چورت منده که اگر بالم بوری خو خیلی راسته، امو قدر رای دیگر تیلوم دنی استی. بس اگر بوری دیگه از دیگه جای شاید خواهد مندی. از بلوم دیگه این میتر ویوی تیلو معلوم میده. مو امی تصمیم را گرفته که خیره، امی تا نصف راه که امده توخ کده بسه دیگه، موری تیلو که بوری دیگه جای را رسیده بیتنی. You fall too much when people stop. آن، اینجی دوستا امی بال بال که موری، دیگه خیلی باد هم استه امروز که مور اگرچه د تیلو هم گفتگ، از ای نفرای دفتری توریستی بودک، گفتگ شما قنجغه ریزگوم استین، از ما اگر گوش نین، ما موگیم که بهتره که امروز نرین، اگو دیگه روز برین. امروز خیلی باد استه، د بلو بیخی شور میده، مردم یعنی زیادتر کسا از نصف راه دور خورده یا اینکه باد که ماین تیلو میشه دیگه. بس اینجا بلو میتر که بال بال موری باد قدرتر موشه. بس کم ذره سخت است دیگه راهایش. امی زینار که توغ نی، یک قطره زینه است. ماشاءالله در یک دنه بیچی نامی گرامی که شمو ره امونجی ببرم، نام شی رمبرگ استه، د اونجی موریم. واقعا دوستای، دمی مابین ازی د ویدیوی تا خوب شی نمایه که ای رقم جیغه درون یا درون هم نمیشه، به خاطر ازی کوهای ازی بلنده قد هلیکاپتر. ای بسیار یک روڈی بسیار قشنگ استه. دیگه ایره د فیلما که سی مونی بسیار زیاد ای خوب شه واقعا. باز امی افتخار استه برای از خود از ما که دمینجی بلی امزی سرک راه موریم، یک یادگاری مومنه که یک روز مو بلی ازینجی بودیم. و یک دور سی مونی کوی سرسبز، دیگه دور سی مونی کو فقط خشک، برف بلی شی. باز اینی دور که استه معمولا کمتر سرسبز استه، زیادتر کوهای خشک داره ای لوفوتن. زیادتر ای جای ذریعه آمدنیش یک زمانه زیادتر که استه از ماهیگیری بوده و شاید هم آلی هم که استه به یاد دیهات ماهیگیری یاد میشه. دوستای خوب و نازنین، مو هم رسیده د رمبرگ بیچ. جای شی خیلی خوشنما استه، خوب شی بیچ استه، گردبر شی تمام کوه استه دیگه. قسمتی مو د بلونج هایکینگ که رفتدی، خیلی باد بودک اور یخ بودک. یالی د اینج که امادی بس خوب گرمی استه. اینال تازه دیگه امیتر گرمی شدک. آو شی یخ نیه؟ Look, even bird cold شدک. خو، برد کولد شدک ایون. Yeah, even so cold, rock cold. خو. Mom, watch this. Ready? Mama, it's not freezing me at all. خو. تو نموری شریف؟ پرتو ننی خود خور؟ نه والا، ای نه، ما گلون ما خراب استه یک ذره. موگم اگه ونی او پرته کنم خود خو باز زیکته زده جو جو نکنه مره. این دفعه کته پیٹ کور نشنه. چندان هم یالم خوب نیه دیگه. والا همی بیچ خوب شه، خدایی شی خوب تمیز، آو شی هم بسیار نرم دیگه، بسیار خوب شه قدش. ولی چی کنی دیگه، افسوس که ناجورم.